رجعوا وهم يمجدون الله ويسبحونه على كل ما سمعوه ورأوه كما قيل لهم. والمجد لله. From the Psalms of our teacher David the prophet, may his holy blessings be with us, amen. Your people shall be volunteers in the day of your power, in the beauties of holiness. From the womb of the morning, you have the dew of your youth, alleluia. A reading from the Gospel according to our teacher St. Luke, and it came to pass in those days that a decree went out from Caesar Augustus that all the world should be registered. This censor first took place where Quirinius was governing Syria. So all went to be registered, everyone to his own city. Joseph also went up from Galilee out of the city of Nazareth into Judea to the city of David, which is called Bethlehem, because he was of the house and lineage of David, to be registered with Mary, his betrothed wife, who was with child. So it was that while they were there, the days were completed for her to be delivered. And she brought forth her firstborn son, and wrapped him in swaddling cloths, and laid him in a manger, because there was no room for them in the inn. Now there was in the same country shepherds living out in the fields, keeping watch over their flock by night. And behold, an angel of the Lord stood before them, and the glory of the Lord shone around them, and they were greatly afraid. Then the angel said to them, "Do not be afraid, for behold, I bring you good tidings of great joy, which will be to all people. For there is born to you this day in the city of David a Savior, who is Christ the Lord. And this will be the sign to you. You will find a babe wrapped in swaddling cloths, lying in a manger." And suddenly there was with the angel a multitude of the heavenly host praising God and saying, "Glory to God in the highest, and on earth peace, goodwill toward men." So it was when the angels had gone away from them into heaven that the shepherds said to one another, "Let us now go to Bethlehem and see this thing that has come to pass, which the Lord has made known to us." And they came with haste and found Mary and Joseph and the babe lying in a manger. Now when they had seen him, they had made widely known the saying which was told them concerning this child. And all those who heard it marveled at those things which were told them by the shepherds. But Mary kept all these things and pondered them in her heart. Then the shepherds returned, glorifying and praising God for all the things that they had heard and seen, as it was told them. Glory be to God forever. سلومي تعجبوا جدا ممن رأوا جيفز مروت جيفيوت نمشيرين ببن وعيسوب تدريا سجي كيفولتن وشمك سنتيونس. نؤمن بإله واحد الله الآب ضابط
صلوات كل خالق السماء والأرض ما يرى وما لا يرى أنهم برب واحد يسوع المسيح ابن الله الوحيد المولود من آب قبل كل ظهور نور من نور إلى حق من إلى حق مولود غير مخلوق مساوي لها في الجوار الذي به كان كل شيء هذا الذي من أجلنا نحن البشر ومن أجل خلاصنا نازل من السماء وتجسد من الروح القدس ومن مريم العذراء تأنس الصلب عنا على عهد بلاص البنطي تألم قبره وقام بين الأموات في اليوم الثالث كما في كتب وصعد إلى السماوات وجلس عن يمين أبيه وأيضا يأتي في مجده ليدين الأحياء والأموات الذي ليس لملك انقضاء عنهم الروح القدس الرب المحمسك بالآب نسجد له ونمجده مع الآب والابن الناطق في الأنبياء بكنيسة واحدة مقدسة جامعة رسلية ونعترم عمدية واحدة لمغفرة الخطايا وننتظر قيامة الأموات وحياة الدار الآتية آمين. God the Father, the Pentecreator, creator of heaven and earth, and of all things seen and unseen, we believe in one Lord, Jesus Christ, the only begotten Son of God, begotten the Father before all ages, light of light, true God, begotten, not created, of one essence with the Father, by whom all things are made, who for us men and for our salvation came down from heaven and was incarnate the Holy Spirit and the Virgin Mary and became man. And he was crucified for us under Pontius Pilate, suffered and was buried, and the third day he rose from the dead, according to the scriptures, ascended into the heavens, and he sits at the right hand of his Father. And he is coming again in his glory to judge living and the dead, whose kingdom shall have no end. Yes, who believe in the Holy Spirit, the Lord, the giver of life, who proceeds from the Father, with the Father and the Son is worshipped and glorified, who spoke by the prophets in one holy Catholic Apostolic Church. We confess one baptism for the remission of sins, and we look for the resurrection of the dead and the life of the age to come. Amen. Ten gosh tevon chai ten tion astasis nin ten erev mod nem beon chen te bion es ne yu amin. بعدها باكر بعدها نقدم الحمل على طول ان شاء الله ونخلص على 12 و5 12 و10 تخطيط سلحوني وسلحوني ابيه بروسوشي ستاثيتا ريني بار سي يدون ماتيسو الله العظيم الابد الذي جبل الانسان على غير فساد والموت الذي دخل الى العالم بحسد ابليس هدمت بالظهور المحي الذي لابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح وملأت الأرض من السلام الذي من السماوات هذا الذي أجناد الملائكة يمجدونك به قائلين المجد لله في الأعالي وعلى الأرض السلام وبالناس المسرة صلوا من أجل السلام الكامل والمحبة والقبلة الطاهرة الرسولية يا رب ارحم بصلاتك يا الله املأ قلوبنا من سلامك طهرنا من كل دنس ومن كل غش ومن كل رياء ومن كل فعل خبيث ومن تذكر الشر اللابس الموت واجعلنا مستحقين كلنا يا سيدنا أن نقبل بعضنا بعضا بقبلة مقدسة لكي ننال بغير وطرحنا في دينونة من موهبة تجذير الماء السماوية بالمسيح يسوع ربنا يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم نعم يا رب الذي هو يسوع المسيح ابن الله اسمعنا وارحمنا تقدموا على هذا الرسم كيف برعدة ولها الشرق ينظروا ننسل بشفاعة والدة الإله القديسة مريم
يا ربنا املانا بمغفرة خطايانا، نسجد لك أيها المسيح ما بك الصالح والروح القدس، لأنك ولدت وخلصتنا رحمة سلام ذبيحة تسبح. رب ما جميعكم ذا الأرض بي with you all and with your spirit. ارفعوا قلوبكم, lift up your hearts. We have them with the Lord. Let us give thanks to the Lord. فلنشكر الرب. It is meet and right. مستحق وعادل, مستحق وعادل, لأنه حقا بالحقيقة مستحق وعادل. أيها الكائن السيد الرب الإله الحق الكائن قبل الظهور والمالك إلى الأبد الكائن في الأعالي والناظر إلى المتواضعات الذي خلق السماء والأرض والبحر وكل ما فيها, أبو ربنا وإلهنا مخلصنا يسوع المسيح, هذا الذي خلقت الكل به ما يرى وما لا يرى, الجالس على عرش مجده والمسجود له من جميع القوات المقدسة, الذي يقف أمامه الملائكة ورؤساء الملائكة الرئاسات والسلطات والعروش والربوبيات والقوات. أنت هو الذي يقف حولك الشيروبيم الممتلئون عيونا والسيرافيم ذو الستة الأجنحة يسبحونك على الدوام بغير سكوت قائلين. الشيروبيم يسجدون لك والسرافيم يمجدونك صارخين قائلين قدوس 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 رب السبعون السماء والأرض مملوءتان من مجدك لا حقيقة. أيها الرب إلهنا الذي جبلنا وخلقنا ووضعنا في فردوس النعيم, وعندما خلفنا وصيتك بغواية الحية سقطنا من الحياة الأبدية ونفينا من فردوس النعيم, لم تتركنا عنك أيضا إلى الانقضاض, بل تعهدتنا دائما بأنبيائك القديسين, وفي آخر الأيام ظهرت لنا نحن الجلوس في الظلمة وظلال الموت بابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح, هذا الذي من الروح القدس ومن العذراء الطاهرة القديسة مريم تجسس. Salvation. أنعم لنا بالميلاد الذي من فوق بواسطة الماء والروح, جعلنا له شعبا مجتمعا, صيرنا أطهارا بروحك القدوس, هذا الذي أحب خاصته الذين في العالم وسلم ذاته فداء عنا إلى الموت الذي تملك علينا, هذا الذي كنا ممسكين به مبعين من قبل خطايانا نزل إلى الجحيم من قبل الصالي. حقا وقام من بين الأموات في اليوم الثالث, صعد إلى السماوات وجلس عن يمينك أيها الآب, رسم يوما للمجازاة هذا الذي يظهر فيه اليدين المسكونة بالعدل ويعطي كل واحد فواحد
كنحو أعماله. برحمتك يا رب وليس كخطايا ووضع لنا هذا السر العظيم سر التقوى لأنه فيما هو راسم أن يبذل نفسه للموت عن حياة العالم. آمين. أخذ خبزا على يديه الطاهرتين اللتين بلا عيب وبلا دنس الطبويتين المحييتين. نؤمن أن هذا هو بالحقيقة. نحو السماء إليك يا الله الآب أباه وسيد كل أحد وشكرا. آمين. باركه. آمين. وقدسه. آمين. نؤمن ونعترف ونمان سماه أعطاه لتلاميذه القديسين الرسل الأطهار المكرمين قائلا خذوا كلوا منه كلكم لأن هذا هو جسدي الذي يقسم عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا اصنعوا لذكري. هذا هو بالحقيقة الكأس أيضا بعد العشاء مزجها من خمر وماء وشكرا. آمين. وباركها. آمين. وقدسها. آمين. وأيضا نؤمن ونعترف ونمان تلاميذه القديسين رسل الأطهار المكرمين قائلا خذوا اشربوا منها كلكم لأن هذا هو دمي الذي للعهد الجديد الذي يسفك عنكم وعن كثيرين يعطى لمغفرة الخطايا هذا اصنعوا لذكري. وهذا هو أيضا بالحقيقة. تأكلون من هذا الخبز وتشربون من هذه الكأس تبشرون بموتي تعترفون بقيامتي وتذكروني إلى أن أجي. آمين آمين آمين. بموتك يا رب نبشر وبقيامتك المقدسة وصعودك إلى السماوات نعترف نسبحك نباركك نشكرك يا رب ونتضرع إليك يا إلهنا. ففيما نحن أيضا نصنع ذكر آلامه المقدسة وقيامته من بين الأموات وصعوده إلى السماوات وجلوسه عن يمينك أيها الآب وظهوره الثاني الآتي من السماوات المخوف المملوء مجدا نقرب لك قرابينك من الذي لك على كل حال ومن أجل كل حال وفي كل حال نسألك نسبحك نباركك نخدمك يا رب قدسيك ودونك.
وهذا الخبز يجعله جسدا مقدسا له رب العالمين. وهذه الكأس أيضا دما كريما للعهد الجديد الذي له أيضا. خلصنا يسوع المسيح يعطانا غفران الخطايا حياة أبدية لمن يتناول منه. أمين. يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم. اجعلنا مستحقين كلنا يا سيدنا أن نتناول من قدساتك طهارة نفوسنا وأجسادنا وأرواحنا لكي نكون جسدا واحدا روحا واحدا نجد نصيبا وميراثا مع جميع القديسين الذين أرضوك منذ البدء. Remember, O Lord, the peace of your only holy Catholic and Apostolic Orthodox Church. اللهم أجل سلام الكنيسة الروحية المقدسة جماعة الرسولية كنيسة الله الأرثوذكسية. يا رب هذه التي اقتنيتها لك بالدم الكريم الذي لمسك احفظها بسلام كل الاساقف الارثوذكسيين الذين فيها for most remember O Lord our blessed and honored father pope abba tawadros the second and his partner in the liturgical faith abba gabriel faithful our archbishop pope abba tawadros pope and patriarch and archbishop of the great city of Alexandria and his partner in the apostolic liturgy, our father the bishop Abba Gabriel, and for our Orthodox bishop. Lord have mercy. والذين يفصلون معه كلمة الحق باستقامة أنام بهم على كنيستك المقدسة ليروا قطيعك بسلام. Remember, O Lord, the hegumen, the priests and deacons. Pray for the hegumens, priests, deacons, subdeacons, and the seven orders of the Church of God. Lord, have mercy. كل الخدام, all of those who are living in virginity, وطهارة كل شعبك المؤمن, اذكر يا رب أن ترحمنا كلنا معا. ارحمنا يا الله الأبيض of this place, every place, and every monastery of our Orthodox fathers. من أجل خلاص العالم ومن دات نازي وسائر المدن والأقاليم والجزائر والأديور. Lord have mercy. ساكنين فيها بإيمان الله. Graciously accord, O Lord, the air of heaven, the fruit of the earth, the waters of the river, then the rain, وسد النهضة باركة. طبوع نهوية السماء وثمرات الأرض وصعود مياه الأنهار والزروع والعشب نبات الحقل في هذه السنة لكي يباركها المسيح إلهنا ويتحنن على جبلته التي صنعتها يداه ويغفر لنا خطايانا. يا رب ارحم، يا رب ارحم، يا رب ارحم. صيداك مقدارها كنعمتك فرح وجه الارض لروح حرثها ولتكثر ثمارها عداه للزرع والحصاد. دبر حياتنا كما يليق. بارك اكليل السنه بصلاحك من اجل فقراء شعبك من أجل الأرملة واليتيم والغريب والضيف ومن أجلنا كلنا نحن الذين نرجوك ونطلب اسمك القدوس لأن أعين الكل تترجاك أنت الذي تعطيهم طعامهم في حين حسن. اصنع معنا حسب صلاحك يا معطيا طعاما لكل ذي جسد. املأ قلوبنا فرحا ونعيما لكي نحن أيضا يكون لنا الكفاف في كل شيء كل حين نزداد في كل عمل صالح. يا رب
اذكر يا رب الذين قدموا لك هذه القرابين والذين قدمت عنهم والذين قدمت بواسطتهم، أعطيهم كلهم الأجر السمائي. Pray for these holy and precious gifts, our sacrifices, and those who bring them. نشترك في تذكر قديسيك. تفضل يا رب أن تذكر جميع القديسين الذين أرضوك منذ البدء، أبائنا الأطهار، رؤساء الآباء والأنبياء والرسل والمبشرين والإنجيليين والشهداء والمعترفين، كل أرواح الصديقين الذين كملوا في الإيمان، وبالأكثر القديسة المملوءة مجدا العذراء كل حين والد إله القديسة الطاهرة مريم التي ولدت الله الكلمة بالحقيقة، and Saint John Forerunner Baptist, Saint Martyr, Saint Stephen, the Archdeacon and the Proto-Martyr, the Beholder of God, Saint Mark the Pure, the Apostle and the Martyr, Patriarch, Saint Severus, our teacher, those chorus, Saint Athanasius the Rasul, your Qaddis Butrus, Shahid, and Rais al-Kahana, the Qaddis Yohanna Zahabi al-Fam, and the Qaddis Theodosius, والقديس أوفيلوس والقديس ديمتريوس والقديس كيريلوس والقديس باسيليوس والقديس غريغوريوس الناطق بالإلهيات والقديس غريغوريوس الصانع العجائب والمعجزات والقديس غريغوريوس الأرماني. The 318 أسمد at Nicaea, the 150 at Constantinople and the 200 at Ephesus. Our father, the great Abba Antony, the righteous Abba Pula, and the three Abba Macarius, the Qaddisin, all his children, Lubbas, the Salib, Abuna Abba Onnes, the Qumus, Abuna Abba Pishoi, the Bar, the Ragul, the Kamil, الذي غسل قدمي وحبيب مخلصنا الصالح, Abuna Abba Gula, the Tamuyah, the Qiyal, the Mizu, سيدي الأبوين القديسين الروميين, Maximus and Domitius, والتسع والأربعين شهيدا شيوخ شهيد والقوي القديس أنبا موسى ويحنس كام القسة, أبونا أنبا دانيال القموس, أبونا أنبا إيسو زوروس القسة, أبونا أنبا بخوم صاحب الشركة وتدرس تلميذه, أبونا الأنبا شنود رئيس المتوحدين وأنبا ويصة تلميذه, والقديس الأنبا أبراهام أسقف الفيوم وحبيب الفقراء تلاميذه, أبونا ميخائيل البحيري والأرشدياكون حبيب جرجس, أبونا عبد المسيح المقاري, وأبونا بسخرون الجليني, أبونا بشوي كامل, وأبونا يسطس من دير الأنبا أنطونيوس, وأبونا فيلوباتير مركوريوس, والشهيد ماريمينا, والبابا كيرلس السادس, الشهيد ماري جرجس, والشهيد فيلوباتير مركوريوس, وكل مصاف قديسيك هؤلاء الذين بسؤالاتهم وطلباتهم ارحمنا كلنا معا وانقذنا من اجل اسمك العظيم القدوس الذي دعي علينا. آمين. فليقول اسماء بين بطرنا القديسين الذين ركضوا الرب ينيح نفوسهم اجمعين ويغفر لنا خطايانا. بركاتهم المقدسة فلتكن في احضان ابانا القديسين. امين. المجد لك يا رب يا رب لك المجد يا رب ارحم يا رب ارحم يا رب باركنا يا رب نيح عمامي. تفضل يا رب نفوس عبيدك الذين ابونا ماكسيموس وصفي نبيل مرقص جورج داوود
إذي الصبح معول معزوزة شنودة لوريس كرياكوس إسحاق سعد جرجس نصر عبد الملك سامي سليمان سليم فهيم توفيق رزق جد الله مجدي عبد النور إلين عبد السيد منى صالح والذين رقدوا. تفضل يا رب نيح نفوسهم جميعا في أحضان أبائنا القديسين إبراهيم وإسحاق ويعقوب، عونهم في موضوع خضرة على ماء الراحة في فردوس النعيم، الموضوع الذي هرب منه الحزن والكآبة والتنهد في نور قديسيك يا رب. الذين أخذت نفوسهم نيحهم في فردوس النعيم في كورة الأحياء إلى الأبد في أورشليم السماوية في ذلك الموضع، ونحن أيضا الغرباء في هذا المكان احفظنا في إيمانك وأنعم لنا بسلامك إلى التمام. كانك كل شيء يتمجد ويتبارك ويرتفع اسمك العظيم القدوس في كل شيء كريم ومبارك مع يسوع المسيح ابنك الحبيب والروح القدس، البركة والسلام لجميعكم. كل آب ربنا وإلهنا وخلصنا يسوع المسيح لأنه جعلنا أهلا الآن أن نقف في هذا الموضع المقدس، نرفع أيدينا إلى فوق ونخدم اسمه العظيم القدوس. هو أيضا فلنسأله أن يجعلنا مستحقين لشركة وتناول أسرار الإلهية غير المائتة. دهوا لبدي الجسد المقدس. نذكر جسدك المقدس. And the precious blood والدم الكريم. ولدمك الكريم اللذان لمسيح الضابط الكل الرب إلهنا. آمين آمين. Let us pray. يا رب والسلام لشعب الله ولروحك أيضا. أيها السيد الرب إلهنا الخالق غير المرئي غير المحوى غير المستحيل غير المفحوص الذي أرسل نوره الحقيقي ابنه الوحيد يسوع المسيح ربنا الكلمة الأزلي الكائن في حضني الأبوية كل حين أتى وحل في الحشاء البتولي غير الدنس ولدته وهي عذراء وبتوليتها مختومة. يا ليسوع
السماوات ترتل له صارخين قائلين اكواب قدوس هولي رب الصباوت السماء والأرض مملوءتان من مجدك الأقدام يا ليسون كيري مستحقين معاهم يا سيدنا الصالح محب البشر لكي بقلب طاهر نسبحك معهم مع الروح القدس الثالوث القدوس المساوي القدس الثالوث القدوس المساوي نرفع عيوننا إلى فوق إليك أيها الآب القدوس الذي في السماوات ونصلي قائلين جابنيوت أبانا الذي في السماوات تقدس اسمك ياتي ملكوتك تكن مشيئتك كما في السماء كذلك على الأرض تخلقنا كفاكنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن للمسلمين علينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير في المسيح صاربنا الآن لك الملك والقوة والمجد آمين Our Father who art in heaven, hallowed be thy name, thy kingdom come, thy will be done on earth as it is in heaven. Give us this day our daily bread and forgive us our trespasses as we forgive those who trespass against us. And lead us not into temptation, but deliver us from the evil one. We pray Jesus our Lord, for thine is the kingdom, the power, and the glory forever. Amen. سلام العالم أجمع يا إلهنا الصالح. Peace of the whole world, our good Lord. سلام العالم أجمع يا إلهنا الصالح. سلام كنيستك الواحدة الوحيدة المقدسة الجامعة الرسولية. أبونا البطريرك البابا الأنبا تودروس الثاني وشريكه في الخدمة الرسولية أبينا الأسقف الأنبا جبرائيل. اذكر يا رب اجتماعاتنا باركها خلصت حقا ومع روحك ننصت بخوف الله امين يا رب ارحم يا رب ارحم يا رب ارحم القدسات للقديسين مبارك الرب يسوع المسيح ابن الله وقدوس الروح القدس
امين. واحد هو الاب القدوس, واحد هو الابن القدوس, واحد هو الروح القدوس. السلام لجميعكم. ولروحك أيضا. جسد مقدس ودم كريم حقيقي ليسوع المسيح ابن إلهنا. أمين. آمين. مقدس وكريم جسد ودم حقيقي ليسوع المسيح ابن إلهنا. أمين. Body and the holy blood of Emmanuel our Lord, this is true. Amen. Amen. I believe. Amen. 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 Tinahti, I believe, أؤمن وأعترف لنا في الأخير أن هذا هو الجسد المحي الذي أخذه ابنك الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح من ستنا وملكتنا كلنا والدة الإله القديسة الطاهرة مريم. جعله واحد مع لاهوته بغير اختلاط ولا امتزاج ولا تغيير, واعترف الاعتراف الحسن أمام بيلاطس البنطي, سلمه عنا على خشبة الصليب المقدسة بيرات وحده عنا كلنا. بالحقيقة أؤمن أن لاهوته لم يفارق ناسوته لحظة واحدة ولا طرفة عين, يعطى عنا خلاصا وفرانا للخطايا حياة أبدية لمن يتناول منه. أؤمن تيناتي I believe أن هذا هو بالحقيقة. أمين. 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 I believe. I believe. I believe that this is true. I mean, pray for us and for all Christians who said to us concerning them, remember us in the house of the Lord, the peace and love of Jesus Christ. Be with you. Sing Alleluia. For the worthy partaking of the immaculate and heavenly holy mysteries, Lord have mercy. Yeah.
Jephis model otin jeviot nemim shirinem piet nef ma etho tetere yesin jike boteno shemos tenti aones ana والكلام أصيح السلام لفاخر الأنام وبدر التمام أنا القتمام بطول الدوام على البكر مريم وبها أستجير وأبيح وأتكلم بما في الضمير. How can I speak it? What can I say about the mystery of her virginity? Maria's pregnancy baffles behind. Mysteriously, it is impossible to explain and say, even the scholars could not find a way. تنبع عليها النبي حزقيال وأهدى إلي سلام وقال يأتي إلي يسوع ذو الجلال وهو ربها العزيز القدير الذي قد أحب قبل أن تصير. All the arts and all the wonders, even the sayings of the scholars, her virginity we should not ponder. Our Almighty Lord is the real wonder who dwell in her womb as a child to her. حينئذ لما صلب وانتهر متى بالإرادة وقام بالصحار فمن أجل هذا يا بني البشر تعالوا وارفعوا من عمق بير جهنم فرجعوا إلى فردوس منير. The salvation of the creation appeared from the pure and chosen Virgin Mount Zion. Her pregnancy is a mysterious one to my heart and to my conscience. But nothing is impossible for my Lord the One. صديق وموسى الكليم نطق في العتيقة بأمر عظيم وقلب الحقيقة أن الله يقيم إليكم نبياً كمثل نذير خلقكم بديعاً وإليه المسير راكع سجاقدر وفينا ارتقيت فصار فيك حير وعجب شديد
وجاء البعض فسر ما هو عتيد وقال أن هذا لمريم شهير وأكرز ونادى يوحنا الحبيب. الدم الحقيقي ليسوع المسيح دمني جميع وناف المديح ولا ما استطيع لكنه يبيع بسر جميع علوم المسيح وكون المبشر بها والنذير مهما تيسر قريب. Solomon spoke of you in the song of songs. Welcome, my sister, to you. I long the aroma of your clothes is sweet. Truly, John the Evangelist is full about Virgin Mary in many words. شهد وقال أمس رأيت امرأة بهي بلباس بهي في ضياء مشتملة بشمس وقمرا حدا واثنى عشر نجما عليها تنير وحبلت ووضعت غلاما صغير. There is no doubt that this is true. The moon is no one but John the Baptist. The 12 stars are the 12 apostles. And surely the sun is the child Jesus. This a symbol act of the mighty God. ضميري وفكري تعلق بك وطول عمري لم أرى مثلك لكن لا عمري أقول إنك كمثل نصور حيط حسن كبير حائطا وحاجزا وحصنا حصير. عبيدك يا رب with all understanding and became righteous and carried the yoke of Jesus the mighty one to his people. ظهر منك الكلمة والسر عظيم لاهوت ونسوت وجوهر كريم وصرت كتابوت العهد القديم الذي من خشب لا يسوي الكبير المطلع بالذهب المكسي بالحرير. You are exalted to the heaven of God and you were exalted as his heaven and truly you surpassed all the ranks. You became a lampstand with the great light. Your praise is of great value. أولى من وضعتي وهو الذي أنشاكي وطفلا حياتي
سيد تيك تألم حزنتك عاجز وزاد له الملك واحد وله نظير الكل لبيده الغني والفقير. And if my ink were as the Euphrates and my paper as a great valley and my pen similar to a great field, and if I continue this praise for a great while, خلنا برأني مفيوتني مبشير نبيب نواي سواب ونوتي نوت إفز مرؤوت جايف نوت فيوت بيب انتقرة ترأمية. مبارك ابنه الوحيد يسوع المسيح ربنا أمين. مبارك الروح القدس المعزي أمين. أمين. مجدا وإكراما لكراما ومجدا للثالوث القدوس الآب والابن والروح القدس الآن وكل أوان وعلى ظهر الظهور أمين. يا ملاك هذه الصعيدة الطاهر إلى العلو بهذه التسبحة اذكرنا قدام الرب ليغفر لنا خطايانا فلنسبح مع الملائكة قائلين المجد لله في الأعالي وعلى الأرض السلام وبالناس المسرة. آمين الليل يا ذو السبت ريكايوك أيام من ماتي كان الكريم كيسوس يوم السليم. آمين تنهر شغل دوي مجهود شويس يسود بيسوس فيه تمس تنفل Tanis mi eme brotis ikon Sotiem mono nainan Kirieleinson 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 خرسوس بنلوتي. آمين أستشهد. أيها المسيح إلهنا يا ملك السلام سلامك أعطينا قرر لنا سلامك واغفر لنا خطايانا لك الملك والقوة والمجد إلى الأبد آمين. واجعلنا يا رب مستحقين أن نقول بشكر يا أبانا الذي في السماوات تقدس اسمك ليأتي ملكوتك لتكن مشيئتك كما في السماء كذلك الأرض وزنا كفنا أعطينا اليوم واغفر لنا ذنوبنا كما نغفر نحن المذنبين علينا ولا تدخلنا في تجربة لكن نجينا من الشرير بالمسيح يسوع ربنا لأن لك الملك والقوة والمجد إلى الأبد آمين. محبة الله الآب نعمة ابنه الوحيد ربنا وإلهنا ومخلصنا يسوع المسيح شركة هاتلي حبيب القربان لا هقف بسرعة شركة وموهبة وعطية الروح القدس فلتكون مع جميعكم امضوا بسلام. سلام الرب يكون مع جميعكم. أراك أيضا تضرب